حضرات یہ اللہ جس طرح لونے والا، توجہ فرمائیں کہ یہ لونے والا نہیں ہے، یہ اللہ دیتا لہ والا ہے، لہجے والا ہے اور لہر والا ہے، لونے والا نہیں ہے۔ بہرحال تشریف لا رہے ہیں عظیم لوگ فنکار، آواز دے کے جان نکال بھی لیتی ہیں اور جان ڈال بھی دیتی ہیں، جناب اللہ دیتا لونے والا۔ حضرات میں بہت بڑے لوگوں کی محفل اور بہت بڑے لوگ تشریف فرما ہیں، میں تے ایک دیہاتی جا بندہ، جو کچھ بھی مینوں یاد ہے میں انہوں نے کیا سنا سکنا، لیکن حاضری ہے بزرگوں کی، جو بھی ہوئے منظور کرنا مہربانی۔ اسی ایک گیت پیش کر رہے ہیں جی، اپنے انگ دے مطابق، اپنے ماحول دے مطابق، گیت نواں ہے، مہربانی توجہ ہوئے۔ پیش کرنا، آ جا تو وطن تے اس سامل دے بہانے، کچھ سوچ کے آمی تو نہ جاون دے بہانے، اسے سامن دے بہانے، کچھ سوچ کے آمی تو نہ جاون دے بہانے، اجڑے ہوئے لوگ میرے کول آبادن، اجڑے ہوئے لوگ میرے کول آبادن، پوچھ رکھ سا ضروری میں مناون دے بہانے، پوچھ رکھ سا ضروری
میں منا دے بہانے منا دے بہانے فلاں دا ہار ہوے. میں اپنی ثقافت پیش کر رہا ہوں. فلاں دا ہار ہوے اتھے بھی بندہ لڑ پاؤندا ہے جتھے ڈھیر پیا ڈھیر پیا لے کی تردے جی توجہ ہوئے لفظاں تے غور ہوئے سریکی دا گیت ہے بولن کھاون آندیاں سنجیاں اے جاہیں رواں شام صبحیں کھاون کر
ਦਿਹਾਲ ਤਪਚਿਆ ਕਰ ਦਿਲ ਦੇ ਥੋੜੇ ਹੈ ਕੁਝ ਵੇਖ ਕੇ ਰੁਸਿਆ ਕਰ ਛੋੜ ਗਿਆ ਉੱਥੋਂ ਕਈ ਰਾਹ ਫੁੱਟ ਦਿਨ ਤਵਜੋ ਹੋਵੇ ਜਿੱਥਾ ਛੋੜ ਗਿਆ ਉੱਥੋਂ ਕਈ ਰਾਹ ਫੁੱਟ ਦਿਨ ਰਾਹ ਤੱਕਣ ਦਿਓ ਅੰਦਾਜ਼ ਨਾ ਰਹੇ ਝੁਕੀ ਪਾਈਏ ਤਾਂ ਹੀ ਤਨਹਾਈਆਂ ਦੀ ਕਿਸੇ ਲੱਗਦੇ ਨੂੰ ਇਤਰਾਜ਼ ਨਾ ਰਹੇ ਸਾਨੂੰ ਢਲਦੀ ਰੁੱਤ ਵਿੱਚ ਮਾਫ ਕੀਤੀ ਜਦ ਰਾਜ਼ ਅਸਾਡੇ ਅੱਜ ਰਾਜ਼ ਨਾ ਰਹੇ ਉਦਾਰਾ ਬਿਦ ਨੂੰ ਆਜ਼ਾਦ ਕੀਤੀ ਤੇ ਜਦਾਂ ਪਰ ਕਾਬਿਲ ਪਰਵਾਜ਼ ਨਾ ਰਹੇ ਰੰਗ ਲੈ ਗਿਆ ਚੋਲੇ ਤੂੰ ਮਿਹਰਬਾਨੀ ਰੰਗ ਲੈ ਗਿਆ ਚੋਲੇ ਤੂੰ ਤੇ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਜੱਗ ਡਰਦਾ ਏ ਅਸੀਂ ਡਰਦੇ ਹਾਂ ਢੋਲੇ ਤੂੰ ਉਂਗਲੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਰੋਮ ਨੇ ਛਲੇ
ਕੋਲੋਂ ਮੰਗੇ ਸੁਭਾਈ ਖਾ